الزول في اللون مازال غنتكمل هاد نتاوي مسلاي سكاسي غف فراني كي تم الصداف ديال الجزائر ديالين كواس ويسين يوليو نبوي داطاس كي سكاسيا مشاكل الدنيا ماشي كان تيفرانيني فهاد المسلاي فوزكا امتيا قايلين ام تموت يتموت القبائل ولا تموت الجزائر سمثا السكي غنبقي لنا ديون جسم كتواسن مليح قلنا كاين تغامسة محمد ايوانوغان إغلندا نغماس ماغرب ايمرجون نقال لا جمهور وكافير ليرسي ديال الجزائر ثمانات لكن زغام ماشي ديون جسم ناقصين إغلان ذي سماوني إكسان كي أزال مقر يتسكن دي لا ليستا كي من الذكر كريم دياثن حسن مولي اسماعيل لالماس دكازن دامسا حكاب حكم كبسي ماشي ديون يعني ياك امورني لا ليسني لا سيدي ياك تقبل لنا دا شكل نوي ذس دا مسلايك ذا مس محمد ايوان نوران ماينير زلف لك يا محمد. الزول هذا السؤال اللي نادى سلم. هكا محمد كي تدني غير ونوغان فعل ما ندى نواث يتوسن مليح مليح انه كان سريد تسقسي غا مزوارو تلقى تمزوا تسقسي كان كي سريد ذا شيك بوين محمد ايوانوغان ادي فوا دي تسكيد فرانينا كي على لي زيليكسيون législatives de 2 juillet sur le compte de RCD. ولا دابا ثمسة تلقى ولا سيدي باسي شويه ثورة. تو سامبلومون بيسك لير سيدي حوايجني كاين يجي ريبوندي فافورابلمون دايا كاين ساولني يد راني دسكا فرانينا كيفنا ناس كان بروبليم بيسك كاين تسونكوراجي على سبوسان مازال قرا الغاشي الا قد تفوتي ما فيها فوق كاباراكي خاطر ذاك كاباراكي قال شحال زكوسناكي يا بثاكم ثن تلوفاك لي عنا الشعباكي ولا شك برتين كوريك يعني قاعد فن اكد الشعب ما كان يعتف لا سيدي التصتيتي وين ازديوسان يقوفل ما تشدي هو دونك جو فوا با كاين اي غار باش نسبه سواء خاطر ثرا كوني نمسفهم في هذه الحاجه في فرانين pour le principe. Pour le principe, un parti politique, il est censé, il est là, et la raison d'être là, c'est de participer aux élections, c'est de présenter un programme politique et chaque jour, il vote في الناس. Magla, Achavar, il est obligé de boycotter pour des événements qui ضران تمثالي ضران دي تمورتاقيل عند يخو برام املاس دي obligé de boycotter les élections. C'est un fait, mais on بعد à part ça ولاش انا ريزون دينا الخبر اللي قد يتكير دي فرانين الخبر اللي سونسي بارتيسيبي aux élections كانت ثلاث سوايع اللي قد هذه بارتيسيبي جو فوا با دو شون لا ريزون يجن يعني لي سيتويان الجزائريين وتفوتينا راه في كبراكي في الرسيدي il a fait ses preuves. لي ميليتون ils ont fait leurs preuves يعني ماشي العباد راه ازكى ما لو كان راه ربحنا تفرانين الف دلن الفيستان الف دلن راينسن هذا ورنا رونس الشاب هذا شافر لو كان رئيسو الماجوريتي بارلمونتير زرع باللي كاين يتسكلا زرع بالذي يخدم هذا يخدم هذا ابليكي البروغرامينس والبروغرامينس داين الحنا كذا اكس لي دمور تاكل لي ليبرتي انديفيدوال اكل لا ديموقراطيه اكل لا جوستيس سوسيال اكسيتيرا دونك دي ثمورا من الجناسير كل تبدل ما بغاوني بغانا تبدل الحكومه تبدل السفرانين وكل دي ثمور تاكي قارناك تفرانين وتبدل انت راه وتبدل انت على خاطر الشعب يتفوتي راه تو سامبلومون مي لو كان راه ديسيدي الشعب هذه يفوتي هذه تفرانين تبدل انت تسوى يمكن يبغى اسكار حجرتي وكنقارن هذا درنا اون بريك اي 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 البنيه كي زمرنا ديالي لو كان ان جور سوزكا خاطر يكافرني كل بون tu n'as qu'à prendre l'exemple même si c'est un mauvais exemple l'extrême droite de فرنسا كواسميت كان صافي دي ديسونيا كاين وهنا سكن دي فرانين زران بلي زمرنا راه ربحنا كني بقى مسكين ثرا وغني يبدو ساندا
ثورة لوبينيون بوبليك كل دي فرنسا اللي براكي فولتها في الراسومبلمون ناسيونال دي فرنسا. زمرن ثورة تولي سونداج تقارن بالك لو راسومبلمون ناسيونال انا في بورت ليليزي دي فرنسا. دونك الخساره ان الفوت يبقى السيني فردان 30 فردان ما تشيش سيني السباز وسادين باللي الفوت الناس فرانين تبدل انت زمرن انت تبدل انت كونترير بغير الفوت ولا شي زمرن انا يبدل ثامور بار لا فيولونس لا فيولونس الا الفوت صافي كون الا كنختار دا شو دا شو نحواج اش باير بي لا فيولونس نوالات ديت مورا نظن بلا ما نهضر دافعين نظر نغور نهار كوني ديجا نوالات ديت مورا دا شو دبوي شو تساوي لا فيروس شو تساوي لا نارشي. دونك من غير الفوت ولاش تيفرات نظن اي لو شونجمون ولا نصدق نظن لو شونجمون فوالا. هذا محمد اسقسيني ونطيتي ترانكيلا ماشي ذا لوموكس لوما ناكي واش صار لك سيدي ناكي ايوا شو هذا محمد يبغى غادي تسكي دي تفراني داكي بو امبورت لا بلاتفورم نتاع انوار بارتينا كافاك تختار كافاك تو نيطي دوات نيطي اللي سيدي دو لا في دو تو الموند يعني من دني بارونتي باللي سي لو سول بارتي يدي قيمن دو لوبوزيسيون. فما كده رشيد والجواب هو قال لو كان ماشي ديال سيدي قلت سكي غير لان لو كان ماشي ديال سيدي انا تسكي ديال فراني هنا وتسكي غير بون زمر تسكي دون اون ليست انديبوندونت مي جو ني جامي بونسي كاني باش تسكي ديال فراني دونك سي نيتي ديال سيدي زمر تسكي ديال الوطن بصح اكيد الدنيا وانا كاين اكيد الدنيا كان سي اللي سود يقيم لي خدمه تاع سيتي تزديان تاع اون بوليتيك بروبر ما تشاطا سيدي قيمن وكي تو سقسيوني ظن الوهايم كومام لي سي دي سور قال شفيع رشيد هناك 31 ليست اترافير التيريتوار ناسيونال جنس كان سفار يعني ميم دون لي فيف تراديسيونال داك يسعوا غاطاس لي فوا الجي دي باري ولاش سنتيا كونديري وزهر خاصهم امذيا امور لا اللي ساكن وين ديال الجي هذه سموني بقى حنان وجنوا ديون يعني ولا شو كنسلم من لارتيكل 200 شنو نجبد السباغ شنو نجبد محمد. Pour la liste d'Alger, mais c'est l'article 200. Pour la liste d'Alger, c'est la non-conformité que le bonnet, les parrainages de bonnet les parrainages de bonnet ولا نرى كونفورم لي كريتير يعني تصل لي باريناج يقدروا جوتين بون بصح ناضي لك المهم دوا قلت سبيغ دو فان كوني بون سوسي دي ميم لو كان نعدى ليستوار لي باريناج بالك دفنا نظن وزري على لا بروسيدور اميك باسكو نكوني اين عداني الكلي اون برانسيب مقلا لي باريناج هناك وبيضنا راه والصوب دارين وتكمل دار لي زيتاب نظن اور نكون نكمل لي زيتاب بارمي دي ميك كلش يقدر انا الاخبار باللي لي باراناج كانوا سا با كونفورم لي كريتير قلنا القانون في لي باراناج كي فين عندنا لي باراناج اون بو سيستيمي خاطر كاين جو بريفير انا دو ريجوتي لي باراناج ولا خدم هكا يخدم شمات هكا يخدم لي ميليتون نظن خاطر من بعد ثاني لقات لي ميليتون لو كونديدا لا قاد يتنادي ذي سكوسن بوم كاريكس اللي تيكات نسال نكون اون سيستيمي خدمنا لي زيتيكات ني ben tant mieux enfin ماشي tant mieux معنا اخرنا راك كير كنا انا تورني لا باج وخلاص راه من كاينين جي تورني لا باج لا كانديداتور كي راك لي راه براتيكمون لو سوجي سي دو باسي بيسك لا كامباني الكترونيل تاع لا دوزيام سيمين il faut que les gens العباد تكونسونطرينا في لي زيليكسيون كي ثورا هاد اختيارا اكن يبغوا هذا هو يخدم الرئيس دي فرانينا كيو قبل ديال لو جور جي لو جور لو 2 جويي اما انا الى العباد بدنا كونسونطرين جوسكو ديرني جور فوتينا في لي ليست اختارنا كاين قراصين لا كتفوتي في الار سي دي تكون لا تكمل الماكسيموم ايا قال لي ليست قصدي قيمنا موان الار سي دي ديال ويدك سنت لو ماكسيموم من لي كانديدا سي ان ديبي خاطر الار سي دي تشغل لي ديال دو لوا
5 سنين كاين اكثر يقلاي هذا في لي انستيتيسيون. اطاس لي بريسيون يساعدها، اطاس لي بريسيون يساعدها لي ميليتون يونس، اطاس لي بورسويت جوديسيال كونتر لي ميليتون يونس. دونك سيرا ما لا يغال ديجا لي انستيتيسيون سي ان با ديجا، سي ان روتور دو لوان الى يوكافر يزمر هذه زوج ديماني سي لي رونديفو يدزدنا. سلام محمد هاك ميلا اليورسيدي ناضي موسوث النظام يشدنا ثوذوث أمد أسير من لففاس أو كات قام بلذين ولاش ذيكس مي اسكي سلام ميلا لان كي دي فوا enfin des députés de l'Assemblée de côté RCD d'autres mouvements dans les listes indépendances notamment Kabylie. اسكو هذه اللي ضمع هذه بدل كذا غلا غاتو لما ماشي تك مشكله يلي ماشي طاس. الا طمع مقاربه ماشي طمع شي طاحي لنا قدينا الصح يعني نبغوني يهضروا دي تقسيطه مثلا الفلتراج لي ليست الكتورال اكسيتيرا. مي ابري تو لقى خاطر بيسكي خبرنا كيما الا نسعى كونفيونس المثل ثاني كاين هضره في الرزيدي ما الا تسعى كونفيونس دو بارتي خاصك سنا كونديدا دا كونديدا نظام بون سي لا لوا الله غالب. مي سي توجور لو ميم بروغرام، سي توجور لي ميليتون يخبرن شباير بي ايزون توس لا ميم فالور. دونك سورا تصفدد اون ليست سي با باسكو نثني حاشا لا ليست اللي كان يقلهان دوك كبار تصفدد اون ليست ومن بعد رجعتين دي نوت تصفدد دي نون نظن لي نوني دارنكم كانوا نسن جبار بخصنا راه كان ام نثني ام لي نوي اكسن ديجا دونك يفو كونسونطري سور سا. اجدي قلنا دي تفرنا قد تسدون مقبل ديجا زعما سيدينا خاطر الفلتراج اللي يخدمون وتوشينا حاشا لي بارتي دوبوزيسيون توشين ميم لي بارتي دو بوفوار. le minimum que زمرنا دي ضروري فرنا قد تسدون il va y avoir un nouvel équilibre داخل لا بي ان خاطر لا بي ان كي قاعدين لا اللي تيديزيكيليبري مليح مليح. جامي دوبي لانديبوندونس l'Algérie تسعى une APN à 100% ultra conservatrice اكد لي اسلاميست y compris فوالا la فنان y compris les RND برسك ميم ولاد لي RND خاطر لا مود وسني البد سي نوفمبر يثغر لا مود ميم بعد زرا ديك صحاب العويد تابع الحكم تابع نضو كان اظن ديو سنه تابع ميم انت ميم زرا قبل انت دو سنه ديو غاستاني اسلاميست مي ضوي دينا انا كاد هذه دو لا بي ان قاعدين اليتي ultra conservatrice pour ne pas dire islamiste نظن. C'est une assemblée ultra-conservatrice jamais faite depuis l'indépendance à ce jour. Ça a donné des lois impossibles dans une autre assemblée. Le minimum, d'ailleurs, il y a 200 députés, l'APN, la législature qui ont été rejetés, empêchés de se présenter pour un deuxième mandat. C'est un bon signe. Il va y avoir l'APN, elle sera rééquilibrée. C'est-à-dire, il ne faut pas prendre toujours les choses du côté négatif. Il faut voir الحكومة أكن يبغى هذا يخدم في كركاسين كبار نسر ايتترا يشاب مي لا الحوايج زميرات انت ديباسي. مي محمد سي با فاسيل اني دني هذيك شمل عقل شكون يكافر ياكل كونسيرفاتور نينا اسلاميست يسنتفض لا بلوبار دونتر eux dans toutes les wilayas. L'URCD n'a pas placé cette wilaya, un peu plus de cette wilaya. Le FFS, avec tout ce qu'on lui reproche, comme quoi il s'approche du pouvoir, il s'est qu'il a 22 d'ailleurs. Un petit dit les changements, mais là, c'est comme les députés du côté. Zahara. Jamais ils n'auront pas la majorité. حماس زعما هذا وين لا ماجوريتي وتبينا لها مقبل هاكي يسكسنا كي عندنا ناس لان ساعان بوتاتر القوه الطاس ساعان اون باز الكتورال تجهد وربحنا راه ما جو نبونس با سا زعما هذا ربحنا لي Mais زيليكسيون le FLN et le RND, c'est à peu فلان près. راندي Mais c'est pareil. Ils sont dans la. l'enjeu il est là. La composante, la FLN et Gaden, c'est une composante ultra conservatrice. Jamais depuis l'indépendance, une assemblée aussi conservatrice. Jamais.
دو طون دو بارتي اونيك ياك لا فلان زيك ياك حاشا تقلان يا اه لا فلان il y avait une tendance ياك قرناس اللي بربع فلان مي سي اون كومبوزونت داخل لا فلان با بلوس وماشي نقلان ديال لا كومبوزونت اللي قاعده لا بي ان لا فلان براتيكمون يوغا لا سيل كومبوزونت لا فلان قلان سيتي لا كومبوزونت اللي بربع ومن قارن تراديسيونيلمون بربع فلان لونجو il est là ما والي كاين 200 c'est-à-dire la moitié de les députés وثن جنرال عاد pour un deuxième mandat ça veut dire que la فلان سيمانيس il y a un changement داخل la فلان نستنى كل فلان مشي حوس صار خاطر لو سيستيم تمورثاكي سي لو سيستيم فلان مازال على سابوسان même avec le multipartisme ça fait 40 ans de multipartisme mais nous sommes toujours dans le système FNL donc il y a un changement un changement disons bon de clan de tendance de courant d'option un changement de camp un changement de cap plutôt un changement de cap de c'est à travers la FNL يقدروا les changements de cap l'opération الا فعلا فري ذاكي سي ان شونجمون دو كاب كي فا يفوار زرا كاين بوركوا جو بو با ليكسبليكي من بعد الا نرجو باش نولي شهر يضرون مي اون توكا يا il va y avoir il y a un changement de cap par rapport à la législature qui قاعده 2021 à 2026 que d'après toi, du point de vue participation, هذه التو de participation يجهز للغاون كابيلي. Non, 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 خاطئ, non, mais c'est pas le taux de participation qui va changer. Non, le taux de participation, ça sera comme avant. وريلي واش غادي يبدلن بالك هذه اللي خير شويه بوين عدان مي سا سرا انسينيفيون ماشي دواكيل تقصد كاين ملي تقرا لو شونجمون ملي تقرا لو شونجمون سا نو با دير كو سوي اوبتيميست مي اكيد بارابور c'est-à-dire بارابور لا ليجيسلاتور اللي قاعدان يمكن الناس ديجا c'est la législature, la pire législature depuis l'indépendance à ce jour. C'est-à-dire, dès الوقت البارتي اللي هو يساعدان ذي لا بي ان كي تنقروث ذي الوقت البارتي يونيك عدان دارها لا ديسيونس دو ناسيوناليتي البارتي يونيك تستخدم اطاس الحوايج يخدم دي لا بي ان ذاكي لا بريفاتيزاسيون لا ديناسيوناليزاسيون لي مين لا ناسيوناليزاسيون بوينات لي ريسورس ناتوريل ça date de 50 ans ثورة ça date pas d'hier الساقي لا بي ان l'assemblée ذاك ساعدان دي لوا c'est complètement la dénationalisation. مرات كتشيني 80% les étrangers les mines les richesses minières c'est la dénationalisation ولا تسعارس من نظام تيجي زمير انت dans une autre assemblée دقيق تقرا لو شونجمون اثن ذا سادير زعما قلنا il va y avoir un rééquilibrage c'est-à-dire le régime le système a dû les équilibrer avant 2019 دقيق غير قلنا ça ne veut pas dire que c'est le changement auquel on espère نكونوا وين يبعد وين مازال وين سي لوان. جوستومون ثورة كي هاطر حنا شوي سين يسقسيني نو محمد ثورة مالا نو غادا فون 19 لي زيكيليبر عندها تقبايلي تنعطي مازيغ سوماتا وتساير مكانيس نطيد ليسباس arabo islamiste il a pris de l'ampleur d'une façon extraordinaire pratiquement même les générations à travers les écoles الجوامع etc. Mais jusqu'à quand la Kabylie va attendre la maintenir? Et d'où ma question, n'est-il pas temps de penser à un autre modèle d'organisation politique de la souveraineté يقبليين يشاويين مزابيين يتنقيين ما من وهرانيين قسنطينيين من كل هذه السفرة. لا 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 non non أمك لا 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 pour bon il faut نفهم في الحاجة قبل la victimisation تمر القبائل il faut cesser bon كنت لو بون مثلا دي ليترونجي تقارض فيسبوك تقارض بلي ثمرت القبائل ثنجيرات ثمرت القبائل خاطئ ولاش ذا الشيء راني ثمرت القبائل بير في ثمور نظن افلي رجال شو صغارين شو صغار ندير لك ولا تموت القبائل شو اون كيل لونغ
اون دقيقة كيل لونغ؟ دقيقة كان دقيقة ولكن كان سان اكزومبل، كان سان أين اكزومبل اون كيل لونغ يصرى تموت القبائل؟ اون كيل لونغ؟ دقيقة واه. كان رشيد، أين ضروري كي دوي ضروري تمورت القبائل حاجة بيرا فين ضروري دي لا ريجيون نظن تمورت وري اللي الحي في تمورت القبائل أكثر تمور لا ريجيون نظن الجزائر اللي لا ريبريسيون دي تمورت القبائل أكثر لا ريجيون نظن الجزائر لا كابيلي الي كوم توت لا ريجيون دو بي لا تمورت الجزائر اللي سكيلي لا سيتياسيون تمورت الجزائر اللي معروف مي il سيسي دو فيكتيميزي تمورت القبائل ذي القبائل قلنا الحكم صافي دي زاني لو نومبر دو مينيستر لو نومبر دو شيف دو بريمي مينيستر اللي قاعد تمورت القبائل ولاش الفرق كاع مينيستر تمورت القبائل كل مينيستر نظن تشانك وكرناك وخدمناك كل يوم يصدر تسكينك كوين الهند كوين ندير كيف يثني كل ولاش دونك لا ستيغما لا فيكتيميزاسيون اللي تمورت القبائل الفو وكي ديجا ان بروبليم qu'il faut régler définitivement ما نبغى نخدم تسرتي تاك نبقى الحال c'est-à-dire dans le sens pragmatique كنقارن ما قلها Eh انا ben, قاموس eh ben نقارن justement, parce que j'aurais aimé qu'on ait la Walva pour débattre, parce que qui va te contredire, parce que je me dis qu'il va avec la contradiction, mais qu'il est qui a rappelé fait. Tchéné, on وي l'invite اسمي pour انا avant, هذه اللي تنسى à te un débat avec un souverainiste kabyle, à te il n'y a pas de problème, à te jamais qui va non te non rapporter la contradiction. jamais avec les gens du Mac لا Ah, لا les gens du Bac de Vreda. خاطئ non je n'accepte pas Eh ben, il est anti-algérien moi je suis algérien non je peux pas et débattre un souverainiste, pas forcément indépendantiste. Ça veut dire, il y a un détail qui vous manque. Vous avez Mohamed, le fait que tu viens à Alger, il y a une réalité quand je tu suis veux algérien réduire la chose, si tu veux réduire la Kabylie, elle est apaisée, elle est économiquement elle est bien, soit des hommes, mais tu sais, je ça, n'ai pas les réduit la Catalans, Kabylie les Catalans en Espagne, les Catalans en رشيد Espagne. رشيد Eh, كذاك كنا قلنا كمان سي لا جينيراسيون لي زاني 90 هكاك هكا هكا زرا غير شحال يقدروا حضرات مرتضى تروح زرا غير ما تروح دارت مرت نوت تروح حضره وجودي ouais. جو بريفير فيفر لارجمون اون كابيلي ولا دي الجي سيتي با لو كا Eh يا ben, eh 20 ben, 30 اون اريير مدنا كان ولات تمرت القبائل في لجان لي مويان ولاش اساكين كاينين بون مالوريزمون وساعه هذا راه خدمه ما القبائل ولكن لو كان ساعه هذا راه خدمه هذا زويس كومون غاني ما في مش القبائل وتغي ما غير 24 ريال تجي كل مره نروح غير مش القبائل تمني غير دور الجي سي با لا نوستالجي نو سي باسكو لا كابيلي ثوري ça fait bon de vivre en Kabylie il y a tous les moyens il y a tout mais il y a d'abord c'est paisible ils sont en train امزيج d'islamiser, ils مازال sont en train d'islamiser. السورية tous les يدي. moyens il y a la fibre optique ça quand même مسعود الغاز دو فيل لي فيلاج دي 100 بودرارات فلادي كتفلاك دينا tu vas sentir le plaisir de vivre en Kabylie en plein été تروح دار ميشيلي ذوك دفاله بريد يغلق دفاله تقام ذوك وخام تحمض سو شوفاج ça n'existe pas تقرا غير حاجه ديال الجزائر ثلاثه كاع مي ابار لي بي ديفلوبي لي بي تيرمون دي وسانا شغال ميكي ليكيليبر ريجيونال اللي قلنا ديال الجزائر يفو ديسكيون خاطر الا قال انقيم الا قال لي براغماتيك الا قال نصر شو خصن شو الا قنخدم شو نبغى نخدم l'équilibre régional اللي قلنا ديال الجزائر سي لا بانك مونديال كي لو دي سي لا فامي ايتترا سي لي انستيتيوشن انترناسيونال اللي تيقارن كومباري لي بيي لا ريجيون مينا هضره كاينه في لي زيتازوني في فرنسا في لوروب فرنسا سالا لا سوبرفيسي ديال الجزائر il faut comparer l'Algérie la région MENA le Maroc la Tunisie la Libye les pays du Golfe l'Égypte la Syrie etc. l'équilibre régional ديال الجزائر c'est l'équivalent les pays développés les pays européens ماشي les pays arabes لا هضره في l'équilibre régional Donc, maintenant bon, chez l'équilibre, tu es en train de. تونس كما رشيد تروح دار تونس تروح دار تونس نروح دار
تخفض لو توريزم اللي الفو دير الا قادرين يكون قادرين هذا تفصيل النسيا مي مي دي الجزائر دي تموزن الجزائر le citoyen, le petit citoyen, même dans les villages les plus éloignés, il s'en كلش. C'est-à-dire les moyens, les infrastructures de base quoi. اي نستخدمها ديال المغرب نستخدمها ديال تونس بصرنا مورا لا ريجيون قلنا ذا شنو Mais Chine, ادنى درجه. Chine Mohamed, tu es en train de ramener le tout, ça aborde à l'économie, les infrastructures, les moyens, et encore, il est grâce à la manne pétrolière. Hein. Mais où est-ce qu'il est l'âme kabyle? Est-ce que c'est normal pour toi? Puisque c'est les 4 ça fait ici. في كاس الفوتبول المان في بترولير الفوتبول لازم لان زمان سمحي لي سمحي بترولير لي انا سمحي قادر لي نسال حاجه انا نخدم سمحي لي سمحي لي سي غراس سمحي على لي سي تري ريفوليسيون امبورطون سي با غراس على مان بترولير سمحي لي محمد سي je غراس على vais ريفوليسيون باسكو nous sommes quand même un peuple révolutionnaire qui a fait la مي révolution ريفوليسيونير نسينا وكنا تموت القبايل فوالا تموت القبايل تموت القبايل اتشكان دريان سنة لا كل تقارن ماشي لا لونغ ماتيريال الانسان نهضر في وي انا وي هضر في ولي المزيغ الصح وي كاين انا كاين هضر في كاين والله المزيغ ولي الصح مقل وي ان بوبل تمازيغ وي انا هضر في المزيغ بون تمازيغ سيد كان سيد باب عندها تباب تمازيغ il y a un ولاش travail à faire oui وسا un اوكان grand اكي un énorme الباسبور travail à faire محمد مي الباسبور ماشي ينيك انا هضر في المزيغ مي ارجوك انا رشيد اشنو يعني باسبورينو الباسبور ينيك يا با تا اش لونغ ديوها دودون ياش لا لونغ ينيك ديس البيرمي دو كوندوير ينيك ولاش لا داكور لونغ داكور ينيك هذه ديس البيي دو بانك ينيك ولاش لا لونغ ينيك ديس اسكو تو سوفران اسكو تو سا نو با دير بليك ناقل غير تقرا غير كاين الجنه في قلنا ديال الجزائر نو مي تقرا الفو سافوار دي شغل يخصن يقدنيا ماشي c'est-à-dire il faut diagnostiquer il faut savoir faire le bon diagnostic ذاك من بعد محمد الجيري محمد لو سيستم بور تمازيغ دقيقه انا راشد باش نغير تمازيغ تمازيغ سي ليشيك ما ثورة صافي دوبي 2002 تمسليت تنسليت كنقارن لونغ اوفيسيال ديال لا كونستيتيسيون مي سور ديال لا براتيك ما تصلح حوايجك سوا خدمان مازال تجيك خصن مي سي ليشيك دو لارابيزاسيون اوسي. Oui, ça fait partie de l'échec du système depuis 62. Il a échoué dans toutes les entreprises. La révolution agraire, c'est l'échec. La révolution industrielle, c'est l'échec. L'arabisation, c'est l'échec. L'officialisation de Mazir, c'est l'échec aussi. Oui, voilà de chez parce que c'est un système qui va les limiter. Il faut un Et changement, il voilà. faut Et une nouvelle Chine, république. Voilà. et Chine, Mohamed, donc journaliste, tu ne veux même pas parler d'un changement de paradigme, d'un nouveau modèle d'organisation politique avec une plus de souveraineté aux différentes parties algériennes. نو خاطئ نو ذا كان نهضر نو نادي درت ديبات انك خاطئ كاين ويدنيت جينيري انا ديبات Et voilà, à quoi ça sert? Déjà, c'est pas bien مي لو de موديل refuser. دورغانيزاسيون بو ديباتر لا لو موديل دورغانيزاسيون va débattre يا با بروبليم لو موديل Ok. دورغانيزاسيون كاين هكا كاين جا ديروا بروغرام دو ار سي دي دوبي تري لونتون il prend la régionalisation vivement un un État fédéral nord-africain, pourquoi pas? Il faut travailler pour ça, il faut travailler pour un État nord-africain, pourquoi pas? C'est-à-dire l'Algérie, l'avenir de l'Algérie, à la limite, dans plusieurs décennies, dans 50 ans, 60 ans, je ne sais pas quel âge, l'avenir, c'est Est-ce l'espace que, nord-africain. est-ce que tu es pour Oui, la confédération des territoires algériens? c'est-à-dire un État fédéral, quoi. كيف هذا دين؟ Confédéral, il y aura des États qui vont être Pas de fédérés. problème. Hein? Bien sûr, je État suis pour un État Kabylie, État fédéral. Saint-Louis, Non, je Mozambique. suis pour un État fédéral. Ouais, يمكن رشيد جو سوي با un État fédéral nord-africain ماشي حاشا الجزائر. ok. Ok. سحسفغ محمد Voilà. قبل ضاع le débat avec les indépendantistes, les autonomistes pour parler de tout ça parce que qui ne شام peut pas. يقبل غير Et انا voilà, donc غالب. bon, c'est dommage. Et pourtant, Mohamed, un jour, si tu auras l'occasion, on t'invite, venez voir ici, les indépendantistes de Québec, ils sont au Parlement canadien fédéral, ils sont payés par le fédéral, et ils débattent
ils débattent dans les télévisions, des trucs. Nous connaissons pour un gars, nous sommes les indépendantistes, d'autant plus venant d'un journaliste comme vous, Mohamed Diwan Nouran, qui est quand même un journaliste réputé, où il y a un débat avec les indépendantistes. C'est pas bien. Hein? pour une chose هكذا يمكن هكذا دايره يعرف نغونزا. L'Algérie, c'est pas le Canada. L'Algérie, c'est un pays entouré de. Bon, je n'ai rien à t'apprendre, à apprendre à l'opinion publique. Il y a des transformations géopolitiques qui se passent à travers nous, à travers la région. On est au cœur de transformations géopolitiques. Elle est daronne pour débattre. La réponse est DFK. C'est Hussein Hamid, Allah yarhamou. Je l'ai interviewé en 2000. Je ne me rappelle plus, 2004 ou 2003, quand je lui ai posé la question, parce qu'à l'époque, on parlait encore d'autonomie, on ne parlait pas d'indépendance, on parlait d'autonomie. Quand je lui ai posé la question sur l'autonomie, pourquoi pas, à condition qu'elle ne soit pas octroyée. Enfin, أين أريد كنسي إسرائيل نايد كنسي أمريكان نايد كنسي سي لي بيسونس كولونيال يثمر في القبائل تحوجها القبائل. C'est leur autodétermination, on soit gay, indépendantiste ou pas indépendantiste. Je ne débattrai pas avec les gens du MAC. Je suis pas. Il n'y a pas de débat sur ça. Oui. Les Kabyles se sont autodéterminés en 62. تقارن تشد القبائل كوس زران تساقيت انه هني مزورين انه هني خدمان ميم دي لي زات ريجون دو بيي انه هني قلنا ا لافون غارد لا ريفوليسيون يمكن ساقيت نظرا لوطو ديتيرميناسيون لا كابيلي سي اوتو ديتيرميني 62 داير الا اكزرسي سون اوتو ديتيرميناسيون سي بون. Mohamed, vraiment, je suis désolé. وتقبل un débat avec Youn Sixil parce que peut-être il donnera les arguments parce que ça m'arrive d'interviewer des terroristes. Je vais interviewer des terroristes. Je peux prendre le risque. Mais faire de l'interview, il n'y a pas de problème. En 2001, en 2003, 2004, oui pour l'autonomie de la Kabylie, mais pas octroyé, ça veut dire sans entendu, tu l'as dit, tout ça c'est l'Israël, c'est le Maroc, peu importe, mais en 2001, il y a sous forme d'autonomie. Et pourquoi les autorités algériennes, pourquoi ils n'ont pas écouté? 10 ans plus tard. Les autorités, c'est Azgen depuis 62. Azgen depuis 62. C'est pas parce qu'Azgen les autorités, Israël. C'est pas parce que les autorités Azgen à Israël. Même que l'Israël est libéré la Kabylie. Bon, Israël est libéré la Kabylie, ça va pas? Je parle de l'autonomie de la Kabylie, en 2001, où il n'y avait pas d'Israël, il n'y avait rien du tout. Et jusqu'à 2011, 12. Depuis 62, c'est pas une raison pour aller à Israël. Jusqu'à la marche de Paris, jusqu'à la fameuse marche de Paris, يمكن الحوضه كي ديال الجزائر سي لي شونسون فرحات معني كاروس نورمال جني جامي باريس انا كي يطفن قباره جنرال كي زاوي ديال خماري والو مي ولا كاين فرحات في الدرابون اسرائيل je ce soir place de télévision regarde la chanson فرحات malheureusement même si c'est des chansons مازال حمله. Mohamed, est-ce que tu as un débat avec un autonomiste, genre Hamou Boumdi, genre un fédéraliste, genre. Parce qu'on aimerait bien poser le problème, le problème de la souveraineté kabyle, où ça a 0% de souveraineté. الكلات صار في الحون ولا شو ثيثنا واش بدنا غنشكي سي تري امبورطون محمد la Kabylie elle est souveraine Rachid il faut pas mélanger elle n'est pas souveraine la Kabylie elle fait partie de l'Algérie la Kabylie elle fait partie de l'Algérie لو كان tu connais les pays disloqués
la Yougoslavie, la Voilà, Tchécoslovaquie, etc. La Yougoslavie. ouais. Qui a hérité de la Yougoslavie historique? Qui? C'est la Serbie. La Il y a Serbie. quelqu'un. Eh. Qui a hérité de l'ancienne URSS? Qui a hérité de l'ancienne URSS? C'est la Russie. La Russie. Eh. L'Algérie, si demain l'Algérie est disloquée, c'est la Kabylie qui va hériter de l'ancienne Algérie. زعما ما فهم ضيدنا خاطر. غادي نفسي le cœur battant de l'Algérie. تسمى دينا. زعما Ok. لو Le- كان لا le- نقدر je ne souhaite pas ça n'arrivera pas mais لو كان نسكا l'Algérie sera disloquée c'est la Kabylie qui sera l'ancienne Algérie. زغدا محمد وبغا تعطل ليميسيون كي دابور باسكو خاطر تصح حوايج ماشي كان دينيين غادي لان ديبا غادي داو دوطخ سون دو كلوش qui vont apporter la contradiction surtout en termes de souveraineté la Québec قال لي souveraine elle n'est pas du tout souveraine يما غتسمع واحد التشكير ديال التريبيونال تيزي وزو از داوين لو جوج صفارات از يهضر حاش ما الا خاصنا تراديكتور غير القبائله وانا نيكوز الصاغه في الحرام غتسمحوا ما لي إلا بين الجوج كاين الجواد ديني غير ماشي ديني سلاق كان كاين حضر دي بروسي ديال الجزائر ben, les juges, les juges qui قارن اللي زاكوزيني هضرت تستقباليات نورمال ذي الجزائر ماشي ذي تيزي وزو ذاك ذي الجزائر. بون ايوه باسكو سيتي كابيلوفون سيتي ماجسترا كابيل يصدق قبائلات الناس يلا كوزي لي زاكوزيني بويناتنا تمرت القبائل الناس بدا هضرت تستقباليات تقد تنبوز الناس هضرت تستقباليات ام نورمال. محمد ايوه ام باسكو محمد مي ما قال الماجسترا يفهم تقبالي سي نورمال دي وتر ماتنو تمازيغ تفهم كي شو البروبليم تمازيغ. L'échec de Tamazight, c'est comme l'échec de l'arabisation. Le système il a échoué depuis 62 d'ailleurs. Il a échoué la révolution agraire, il a échoué la révolution industrielle, il a échoué de l'arabisation, il a échoué de la langue française, et il a échoué de Tamazight. Kif kif. محمد شاكين يا اخي تلميذك عطاس عطاس j'aurais aimé يكون إلا نوتر سون دو كلوش باسكو فغاد فانا باللي برونون دي بوزيسيون مي كي ني That's فغير it. يبقى سمير ماشي الباك ماشي الباك انا اللي ديبار سي اطاس بون اللي سي بون اك داوا ان بون ديبا نسي فهمتك اوكي قلنا مرة داود تلميذتي وين كيهوان مرحبا انا فارق الناس الواحد عارف انت وانا نرسل من ديبار mais تري بيان le Mac, je peux pas. Allah غالب. اوكي بون محمد الا بغيتي تضغنوض كي تقصها اه فلاس غاسو لما انك فاتي ديالك يعني الا بغيتي تضغنوض يعطيك الصحة انا جباير بي بون كيعقل يهضر سبونتانيمون خدم غير على حسابات تلميذ اوكي ما نادين الا هكا نقول كنقارن فوالا هكا محمد ايوان فوالا عندنا نغماس يتوسن دي الجي كان جمهور اللي سيدي الفراني كاين في مصوداف ماشا وثقفين لنا كي نقبل لنا امدو كان يظن اسماعيل كيتني الله الماس حسن مولي ذويا مازال هافد نغال غورس نوي ناس كاسيتي كلتا شكون يقبل لنا قالتو راس ديون الماك في قبيلنا دونك هي تداويرها دوطر d'autant son de cloche du point de vue souveraineté, mais autonomiste, na fédéraliste, na confédéraliste, ماشي اللي جني خصن يكثر من تشتكي وشكل نغال غوصي هي اون دينير قيمة تسلوي